ٺاروشاه، اڄ شهري ايڪشن ڪميٽي ٺاروشاه جو اجلاس شاهنواز خان اڄڻ جي صدارت هيٺ ٿي گذريو. اجلاس ۾ محمد سليم رضا، خانزاده محمد امجد خانزاده، مختيار حسين بالادي، رانا اشرف راجپوت، عقيل احمد خانزاده ۽ ٻين شرڪت ڪئي. اجلاس ۾ اتفاق راء سان 2025 26 عهديدارن جي منظوري ڏني وئي. محمد سليم رضا خانزاده شهري ايڪشن ڪميٽي ٺاروشاه جو چيئرمين، شاهنواز خان اڄڻ شهري ايڪشن ڪميٽي ٺاروشاه جو صدر، مختيار حسين بالادي کي جنرل سيڪريٽري، رانا اشرف راجپوت کي سينيئر نائب صدر، محمد امجد خانزاده کي نائب صدر، غلام سرور راجپوت کي صدر، عبدالحفيظ ملڪ جوائنٽ سيڪريٽري، بابو عيسيٰ سيال کي سيڪريٽري اطلاعات، اعجاز حسين راجپوت سيڪريٽري خزانچي، عدنان مجيد چوهاڻ آفيس سيڪريٽري کي مقرر ڪيو ويو آهي. ايڊووڪيٽ ابو هريره خانزاده قانوني صلاحڪار جڏهن ته ٻيا دوست شهري ايڪشن ڪميٽي ٺاروشاه جا ميمبر چونڊيا ويا. صحافين سميت شهرين سياسي سماجي اڳواڻن نون چونڊيل عهديدارن کي مبارڪباد ڏني. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.